سلام علیکم استاد۔ وعلیکم سلام، سر چالیں؟ ڈاڈ واشے؟ واشے برابر، تے واشے۔ استاد، حالا میرے گاڑی بنائیں۔ گاڑی یار، پنکھا پرشتا، پنکھا لوٹی۔ اے بابا، اے ڈرائیور نو چون اے، بچا 125 نے، نوشے زمباد پٹاسک پرمائیں۔ اے ہمیشہ نہ ڈرائیور نا۔ زمباد۔ تو بزور تو نہ روئے۔ ہاں، ترا وشاں۔ تو برو دکانا بگو پنکھائی بدے۔ او، من نامہ بگر بگو ابا واجہ شیخ محمد اوشتا پنکھائی بدے، او۔ گرم کنا۔ ابا ایشی پنکھا آتا۔ یہ بچہ، اے پنکھا ہے، من اوشی گاڑی پنکھا ہے۔ تو پاکے بیہوشی ہے۔ اے پنکھا نو گاڑی ہے کدی پٹ بھی؟ من ترا گو گاڑی پنکھا ہے بیار۔ شے بار کجا دکان زو؟ کجا چاہو؟ ما آٹو زدو۔ اے آٹو زوڑا نہیں، کباڑی آورتے کہ برو شے رسیں ہر جاگہ برو۔ کم بتر ہوش بے مان برو۔ چوشیں ناسرپدیں چوکے ور رواں۔ شمارا سبق کو مستری کر رہا۔